الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ الحمد لله رب العالمين، الصلاة والسلام على النبي الأمي. قرشي الأبطحي المكي المدني العربي السراج المضيء والكوكب الدري صاحب الوقار والسكينة المدفون بأرض المدينة الرسول المسدد والمصطفى الأمجد والمحمود الأحمد محبوب إله العالمين، صلوات الذي كان المعراج سفره والبراق مركبه وسدرة المنتهى منزله وقاب قوسين أو أدنى مقامه، وقال كنت نبيا وآدم بين الماء والطين، صلوات سارے مومنین عقیدت نال خاندان تطہیر تے صلوات پڑھو۔ الذي في التوراة اشتهاره وفي الإنجيل أذكاره وفي الزبور أوصافه وفي القرآن إعلانه وما أرسلناك إلا رحمة للعالمين، صلاة أما بعد، فقد قال الرحمن في كتابه المحكم وخطابه المتقن. بسم الله الرحمن الرحيم. إن علينا للهدى، صلوات ابن کولویہ کنوں روایت ہے، إن رسول الله سجد يوما خمس سجدات بلا ركوع۔ اصحاب روایت کریندن، ہک ݙینہوار اساں حسین دے نانے کوں ݙٹھے، نبی نے پنج سجدے اکٹھے ادا فرمائن، جنہاں چ قیام بھی کوئی نہ، رکوع بھی کوئی نہ۔ اصحاب نے عرض کیتی، یا رسول اللہ، ہر نماز توں پہلے قیام ہوندے، ہر سجدے توں پہلے رکوع ہوندے، اے کیجھے سجدے ادا فرمائے نے جنہاں توں پہلے قیام کوئی نہیں، رکوع کوئی نہیں؟ سلطان الانبیاء نے جواب فرمایا، انہاں سجداں نوں سجدۂ شکر آہدن۔ جݙاں اللہ اپݨی مخلوق نوں کوئی نعمت عطا فرماوے، وت انسان دا حق بݨدے سر سجدے چ رکھ کے اوں کریم دا شکریہ ادا کرے۔ یا رسول اللہ، اگر ہک نعمت تے انسان سر سجدے چ رکھے، اپݨے کریم رب دا شکریہ ادا کرے، وت تساں پنج سجدے اکٹھے ادا فرمائن، اے چیز دلالت کریندی ہے جو اللہ نے ہکے وقت اچ تھانوں پنج نعمتاں اکٹھے عطا فرمائین۔ ذرا تفصیل ݙسا سڳدے ہو، کیڑھی کیڑھی نعمت ملدی ڳئی ہے؟ تساں سر سجدے چ رکھدے ڳئے ہو۔ سلطان الانبیاء نے فرمایا، ان جبریل آتانی ویقول، جبریل اللہ دا پیغام گھن کے میݙے کول آئے، میکوں آہدے، حبیب، اللہ پیا آہدئی، ان اللہ یحب علیا، تیݙا رب آہدا پئے، میں فیصلہ کر چھوڑے، ایں بھری کائنات اچ تیں محمد توں بعد اگر میں اللہ نے کہیں ہستی نوں عزت اچ بلند کیتا ہے تاں تیݙا بھرا علی ہے۔ نبی فرمیندن، فسجدت، میں رکھا سر سجدے چ، کریم رب دے اس فیصلے تے میں اللہ دا کیتا ہے شکر ادا کہ جس ذات نے میرے بعد میرے بھرا علی نوں عزت اچ اتنی بلندی عطا فرمائی۔ نبی فرمیندن، فرفعت رأسی، جݙاں میں مصطفیٰ نے سر سجدے توں چاتا، میݙے پاسے ݙیہدے تاں ٻیٹھے ہو نا؟ جݙاں میں مصطفیٰ نے دوسری مرتبہ سر سجدے توں چاتا، میں ݙٹھے تاں جبریل موجود ہا، ڳیا کوئی نہ۔ میݙا کندھا ہلا کے آہدے، حبیب، اللہ پیا آہدے، ان اللہ یحب فاطمۃ، مصطفیٰ توں بعد، مرتضیٰ توں بعد، اگر میں اللہ نے کسی مستور نوں عزت اچ بلند کیتا ہے تاں تیری بیٹی بتول ہے۔ نبی فرمیندن، رب دے اس فیصلے تے میں رکھا ہے سر سجدے چ، کیتم کریم دا شکریہ ادا، جس ذات نے کائنات دی تمام مستورات تے میری بیٹی بتول نوں فضیلت عطا فرمائی ہے۔ نبیاں دے سلطان نے فرمایا، کوئی اتنی عظمت آلی ہے میری بیٹی بتول، لولا علی، جݙاں رشتے تھیندن، معیار ݙٹھا ویندا رہندے، خاندان ݙٹھے ویندن، لڑکی لڑکے دی عمر ݙٹھی ویندی ہے، تعلیم تقویٰ ݙٹھا ویندے، خاندانی بیک گراؤنڈ ݙٹھا ویندے، شرافت تے حیا ݙٹھی ویندی ہے۔ ایکوں آہدن کفو، ہمسری، برابری کرݨا۔ نبی نے فرمایا، جیویں اللہ نے میری بیٹی بتول نوں عزت عطا فرمائی ہئی، لولا علی لما کان لفاطمۃ کفوا علی وجہ الارض، اگر اللہ میݙے بھرا علی کوں نہ بݨاوے ہا، صف انبیاء چ کوئی نبی وی میݙی بیٹی دی برابری کرݨ واسطے نظر نہ آوے ہا۔ کوئی تھوڑی عظمت حسین دی ماں دی، سیدۃ نساء العالمین نا۔ نبی فرمایا، سیدۃ نساء اہل الجنۃ، جیڑھی جیڑھی مستور جنت اچ ویسی، بھاویں نیکیاں کر کے جنت ڳئی، بھاویں عبادتاں کر کے جنت ڳئی، بھاویں روزے رکھ کے جنت ڳئی، بھاویں صدقے خیرات کر کے جنت ڳئی، بھاویں نبی دی بیٹی ہے، بھاویں نبی دی زوجہ ہے، بھاویں کہیں وصی دی ماں ہے، ہاجرہ، سارہ، خدیجہ، حتیٰ کہ جناب ام سلمہ، مریم، آسیہ، حوا، جتنیاں مستوراں جنت اچ ہووݨے، نبی نے فرمایا ہے، سردار میری بیٹی بتول ہووݨے۔ کائنات قربان، بتول تیری عزت توں، تیری عزت توں، عظمت توں۔ تہاݙا وقت ضائع تاں نہیں پیا تھیندا نا؟ میری کوشش ہے جو ہک لمحہ ضائع کیتے بغیر جلدی دے نال تھوڑے وقت اچ زیادہ مفاہیم تہاݙی خدمت اچ پیش کراں۔ میرا محترم، نبی فرمیندن، جݙاں میں اللہ دا اے فیصلہ اپݨی بیٹی بتول دے بارے سݨئے کہ اللہ نے میری سیدہ طاہرہ طیبہ نوں میرے اور علی دے بعد اتنا عزت اچ بلند فرمائے۔ میں سر سجدے چ رکھا، کریم دا شکریہ ادا کیتا۔ فرفعت رأسی، جݙاں تیسری دفعہ میں مصطفیٰ نے سر سجدے توں چاتے، میں ݙٹھے تاں جبریل موجود ہا، ڳیا کوئی نہ۔ میرا کندھا ہلا کے آہدے، حبیب اللہ پیا آہدے، ان اللہ یحب الحسن والحسین۔ مصطفیٰ توں بعد، مرتضیٰ توں بعد، جناب سیدہ طاہرہ توں بعد، میں اللہ نے اس بھری کائنات اچ اگر کنہاں ہستیاں کوں عزت اچ بلند کیتے، یا تیرا بیٹا حسن ہے یا حسن ہے یا حسین ہے۔ فرمیندن، فسجدت، میں رکھا سر سجدے اچ، کیتا کریم دا شکریہ ادا، جس ذات نے میرے بیٹا نوں اتنی عزت عطا فرمائی ہے۔ میرا محترم، فرمیندن، جݙاں سر سجدے توں چاتا، ݙٹھم تاں جبریل موجود ہا۔ جنہاں جواناں دے ذہن مجلس اچ حاضر ہن، پنج ہستیاں ترائے سجداں تے مکمل ہو ڳئین۔ مصطفیٰ، مرتضیٰ، جناب سیدہ وابناہما، پنج ہستیاں ترائے سجداں تے مکمل۔ اے اڳلے ݙو سجدے کیڑھیاں نعمتاں تے حسین دا نانا ݙیندا رہ ڳئے؟ فرمایا، فرفعت رأسی، جݙاں میں محمد نے سر سجدے توں چاتا، جبریل موجود ہا، میرا کندھا ہلا کے آہدے، حبیب اللہ پیا آہدئی، ان اللہ یحب من احبہم، انہاں پنجاں توں بعد تیݙا رب انہاں لوکاں کوں عزت دی نگاہ نال ݙیہدے جیڑھے پنجاں دے نال محبت کریندے رہن۔ سبحان اللہ۔ ہائے ہائے۔ کتنا مقام ہے محب اہل بیت دا۔ او بھائی، جیڑھا اولاد رسول نال محبت پیا کریندا ہے، او خون محمد نال محبت پیا کریندا ہے۔ جیڑھا اولاد رسول نال محبت پیا کریندا ہے، او گوشت محمد دے نال محبت پیا کریندا ہے۔ جݙاں نبی فرمیندن، انہم منی و انا منہم، اے میݙے چوں ہن، میں انہاں چوں ہاں۔ وت علی والے پاسے ݙیکھ کے فرمیندن، لحمک لحمی، دمک دمی، یا علی، اے تیݙیاں رڳاں چ تیݙا خون نہیں، میں محمد دا خون ہے۔ لحمک لحمی، اے تیݙیاں ہݙیاں تے تیرا گوشت نہیں، میں محمد دا، جاڳدے ٻیٹھے ہو نا؟ میں محمد دا خون، میں محمد دا گوشت، جلدک جلدی، اے تیݙی پوست نہیں، اے میݙی پوست۔ میݙا محترم، نبی فرمیندن، میں سر سجدے توں چاتا، میں ݙٹھے تاں جبریل موجود ہا۔ میݙا کندھا ہلا کے آہدے، جبریل، حبیب اللہ پیا آہدئی، ان اللہ یحب من احب محبیہم۔ انہاں پنجاں توں بعد، انہاں پنجاں دے محباں توں بعد میں اللہ انہاں لوکاں کوں عزت دی نگاہ نال ݙیہداں جیڑھے پنجاں دے محباں دا احترام کریندے رہندے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تیں کہیں محب حسین دا احترام کیتا ہے، خالق تیݙی عزت بلند کر چھوڑیسی۔ تیں محب علی کوں عزت دی نگاہ نال چا ݙٹھے، علی دا خالق تیکوں اپݨیاں نگاہواں چ بلند کر چھوڑیسی۔ اگر تیں بتول دی عزت کیتی، حسین دے نانے دی نگاہ چ، حسین دے رب دی نگاہ چ، ایں گناہگار دا مقام بلند ہو ونڄݨے۔ جیندے جیندے دل اچ 14 دی محبت آندی ونڄے، او بندہ بلند ہوندے۔ تے جیڑھا کہیں دا احترام اس ڳالھوں چا کرے جو اے حسین نال محبت کریندے، اوندے نال حسین دا رب محبت کریندا۔ کیݙی جیݙی کوئی عظیم ہستی ہئی حسین۔ حسین جھئیں نعمت ملی، نبی سر سجدے چ رکھا، شکر ادا کیتا۔ علی جھئیں نعمت ملی، نبی سر سجدے چ رکھا۔ او جوانا، وت تیکوں سر سجدے چ رکھ کے اوں کریم دا شکریہ ادا کرݨا چاہیدے کہ جس ذات نے تیکوں اوں گھر اچ بھیڄے، اوں گھر اچ کوئی درخواست لکھی ہاوے جو میکوں اتھاں بھیڄیں جتھاں حسین دا ذکر ہووے؟ بن منگے نعمت ݙتی اس، اوں گھر اچ بھیڄیس جتھاں اللہ دی توحید ہی ہئی، اسلام دا نور ہی ہئی، نبی دی نبوت ہی ہئی، علی دی امامت ہی ہئی، حسین دی عزاداری وی ہئی۔ اوں کریم رب دا شکریہ ادا کر جس نے ایں عظیم گھرانے دی میں محبت عطا فرمائی۔ وت اصحاب کرام دے مجمع دے وچ حسین کوں چا کے ہاں نال لا کے، ایویں ہاں نال لئی کھڑے نانا، جیویں قاری قرآن کوں ہاں نال لیندے۔ حسین دا رخ کیتا اصحاب والے پاسے، فرمایا، ان الحسین مصباح الہدیٰ والسفینۃ النجاۃ، ہدایت دے چراغ دا نام ہے حسین، نجات آلی کشتی دا نام ہے حسین۔ مومنین، اگر تہاݙے ذہن حاضر ہوون، حسین کوں نبی فرمائے، اے ہے ہدایت دا چراغ۔ تساں ڄاݨدے وے چراغ دا کم کیا ہوندے؟ او بھائی، سامݨے والا راڈ جلدا کھڑے، روشنی پووے، پکچر صحیح آوے۔ چراغ دا کم ہے روشنی ݙیوݨا۔ نبی پئے فرمیندن، حسین ہے ہدایت دا چراغ، یعنی حسین دے نور نال گمراہی مکݨی ہے، جرم مکݨے، ہدایت آوݨی ہے۔ اے پراݨے دور اچ جنہاں گھراں چ راتیں چراغ ٻلدا پیا ہووے ہا، تساں ڄاݨدے وے نا کہ جݙاں لوگاں نے کوشش کیتی کہ حسین کوں مٹایا ونڄے، حسینیت کوں مٹایا ونڄے، ایں ہدایت دے چراغ کوں بجھایا ونڄے۔ تہاکوں اتنا تاں پتہ ہے نا کہ ہدایت دا چراغ ہے حسین، چراغ دا کم ہے روشنی ݙیوݨا، تے روشنی ہمیشہ چور کوں چنڳی نہیں لڳدی۔ جݙاں پراݨے دور اچ او چور ٹردے ہن چوریاں واسطے، جیڑھے گھر اچ چراغ ٻلدا پیا ہووے ہا، مایوس تھی ویندے ہن، پریشان ہو ویندے ہن، قدم رک ویندے ہن۔ آہدے ہن، ایں گھر دا وارث موجود ہے، چراغ ٻلدا پئے، اے شاید دلالت کریندی ہے، وارث موجود ہے۔ اے کے تک حسینیت دا چراغ مٹا سڳدن؟ ہدایت دا چراغ حسین دی شکل اچ قیامت تک ٻلدا رہسی۔ ہر ڈاکو نامراد ہووݨے، ہر چور برباد ہووݨے، حسین دے نور غالب ہووݨے۔ جیڑھے حسین دے خلاف ہن، او چور ہن، کیونکہ حسین دی ہدایت آلی روشنی کنوں پریشان ہن۔ انہاں کوں اپݨے شراب دا خطرہ، اگر شراب چھڑوایا تاں حسین۔ انہاں کوں بے دینی دا خطرہ، جتھاں بے دینی ہووے، گمراہی دی تاریکی، اندھیرا ہووے، اتھاں روشنی ہے حسین۔ انہاں سارے چوراں مل کے کوشش کیتی ہے، نہ اے روشنی حسین آلی ہووے تے نہ ساݙیاں عیاشیاں کوں خطرہ ہووے۔ او جیویں انہاں ہک چراغ بجھایا ہے، اللہ نے سجاد دی شکل اچ ٻیا چراغ روشن کیتا ہے۔ انہاں سید سجاد دا چراغ بجھایا، اللہ نے باقر العلوم دی شکل اچ چراغ ہدایت جلایا۔ انہاں باقر العلوم نوں زہر ݙتی، اللہ نے جعفر صادق دی شکل اچ ہدایت دا چراغ جلایا۔ اے اللہ دے چراغ کوں پھونکاں دے نال ودے بجھیندن۔ انہاں لوگاں نوں پتہ نہیں، اللہ نے حسین کوں قیامت تک ذکر، طبیعت گھبراندی تاں نہیں پئی؟ اے میݙے الفاظ ڳݨدے ٻیٹھے رہوے، اے بعد اچ ویڈیو ݙکھائے کہ میں 50 منٹ اچ کتنی گفتگو تہاݙے تک پہنچائی ہے۔ میں قصے کہانیاں دا عادی نہیں، میں ڳل کوں لمبا کرݨ دا عادی نہیں۔ میݙے کول مفاہیم ڈھیر ہن، میں تھوڑے وقت اچ زیادہ پہنچاوݨا چاہنداں۔ میں قصے کہانیاں تے نہ اپݨا وقت ضائع کرینداں، نہ تہاݙا وقت کرینداں۔ میݙا محترم ذہنی طور تے میݙے نال ٹردا آ، انشاءاللہ معراج تھیندی ویسی آ۔ وت حسین کوں ݙیکھ کے چا کے فرمایا، حسین ہدایت دا چراغ، حسین سفینہ نجات۔ جݙاں راوی ایہا ڳل سݨی، مجمع اچ کھڑا ہویا صحابی، یا رسول اللہ، ألیس کلکم سفن النجاة، کیا تساں سارے ہدایت دا چراغ نی وے؟ اساں تاں سݨے کہ محمد و آل محمد سارے نبی دا گھرانہ کشتی نجات ہن، ہدایت دا چراغ ہن۔ نبی نے فرمایا، کوئی شک نہیں، اساں سارے ہدایت دا چراغ، اساں سارے کشتی نجات۔ صحابی عرض کریندے، یا رسول اللہ، وت فقط ہکے حسین کوں کیوں آکھنے؟ إن الحسین مصباح الہدیٰ والسفینۃ النجاۃ۔ حسین ہدایت دا چراغ ہے، کشتی نجات ہے۔ نبی نے فرمایا، یاد رکھ، کوئی شک نہیں، ساݙا سارا گھرانہ ہدایت دا چراغ ہے، کشتی نجات ہے، لیکن یاد رکھ، ولکن سفینۃ الحسین محکمۃ و اسرع۔ اساں 14 چوں سب توں پہلے جیندی کشتی گناہگاراں کوں چا کے جنت تک پہنچیندی ہے، اوں کشتی دا مالک حسین ہے۔ ہائے، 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 ہائے۔ نعرہ تکبیر! نعرہ رسالت! نعرہ حیدری! اللہم۔ مومنین، طبیعتاں گھبراندیاں تاں نہیں پئیاں؟ ولکن سفینۃ الحسین محکمۃ و اسرع۔ ساراں چوں تیز ترین کشتی حسین دی ہے۔ او جیویں پراݨے دور وچ بساں چلدیاں ہن تے آہدے ہن بس او ہک آندی ہے، وت ٻئی ݙیہاڑ اوہا آندی ہے۔ پتݨ تے ٻیڑیاں ہوندیاں ہن، لوگ دریائی سفر کریندے ہن۔ بس جی پتݨ توں ٻیڑی چھٹ ڳئی ہے، وت ٻئی ݙیہاڑ کشتی آسی۔ حسین دی او کشتی ہے جیڑھی ہر وقت موجود ہے۔ حسین دی کشتی نجات آلے پتݨ تے ہر گناہگار کوں ہکل مار کے کھڑی آہدی ہے، ہے کوئی حر بݨݨ آلا؟ ہے کوئی کردار یزیدی چوں نکل کے حسین دی کشتی تے سوار تھیوݨ والا؟ حسین دی کشتی، کشتی نجات ہر وقت حاضر ہو سڳدے۔ کہیں جوان مومن عزادار ماتمدار دے ذہن اچ اے سوال پیدا تھیوے کہ میں ہݨ کشتی نجات، جیڑھی حسین دی کشتی نجات ہے، میں سوار تھیوݨا چاہنداں۔ شاہ جی، او کشتی نجات کتھاں کھڑی ہے؟ میں اوں کشتی دا سوار بݨنا چاہنداں۔ یاد رکھ میری قوم دا غیرت مند آ، حسین دی کشتی نجات، اے مجلس حسین۔ کشتی نجات زواری حسین، کشتی نجات مزاج حسین، کشتی نجات حسینیت نال محبت، کردار یزیدیت نال نفرت۔ جتنے معصومین ہن ویسیں نگریاں تے زواری کریسیں، کوئی ایݙا کریم ای حسین، وطن تے کھڑیں، پڑھی وی مغرب دی نماز، منہ چا کیتئی کربلا دو، تے ہک واری آکھی، السلام علیک یا ابا عبداللہ الحسین۔ توں وطن تے کھڑ کے سلام کر، اللہ تیکوں گھر اچ حسین دی زواری دا ثواب عطا۔ ہر رات زیارت عاشورہ چا پڑھ، 10ویں دی رات، متاں جوانو میکوں ڳل بھل ونڄے، لازمی زیارت عاشورہ پڑھیں۔ کتنا اجر ہے، حسین دی کریمی ݙیکھیں۔ اگر تیں اپݨے امام بارگاہ چ ٻہہ کے شب عاشور زیارت عاشورہ پڑھیے، وت دو رکعت نماز زیارت حسین پڑھی وی، تے جیڑھا ڳیا ہئی کربلا محرم کرݨ، تے 10ویں دی رات مظلوم دی ذری نال ٻہہ کے اوں پڑھیے زیارت عاشورہ، پڑھیس دو رکعت نماز زیارت حسین۔ کوئی ایݙا کریم ہیوی حسین دا خالق، کوئی ایݙا تعلق ہے حسین نال حسین دے رب دا، کوئی ایݙا پیار ہے خالق کوں حسین دے نال۔ کربلا آلا زوار ڄالی اچ ہتھ پاوے، توں وطن تے ٻہہ کے سلام چا کر، اللہ ݙوہاں کوں برابر ثواب عطا کریسی۔ ساری رات نیازاں چ نہ گزاریں، لنگر کھاوݨ چ نہ گزاریں، اتنا کھاویں جتنا ماتم کر سنڳیں، اتنا کھاویں جتنا رو سنڳیں، کیونکہ رووݨ واسطے انرجی دی ضرورت، کجھ کھاوݨ پیوݨ دی ضرورت، ضرورت جتنا کھاویں۔ ݙاہویں دی رات اعمال، گریہ، ماتم، عبادت، ممکن ہے یہ جملہ زیارت عاشورہ آلا میݙے ذہن توں لہہ ونڄے ہا۔ لازمی جتنے سادات مومنین آئے ٻیٹھے وے، ݙاہویں دی رات خود نہ پڑھ سڳدا، اپݨے بیٹے کوں چا آکھیں، ٻچڑا پڑھ، میں نال سݨدا ٻیٹھاں۔ جتھاں حسین تے صلوات آوے، صلوات چا پڑھیں، جتھاں مظلوم دے قاتلاں تے لعنت آوے، لعنت چا کریں۔ تیݙا شمار اللہ شہدائے کربلا چ کر چھوڑیسی۔ اوندے چ ہک جملہ ہے نا، لیتنا کنا معکم، کاش اساں کربلا ہوندے، مولا تیری مدد کریندے۔ کشتی نجات دا نام ہی حسین، کشتی نجات دا نام ہی زواری حسین۔ وطن توں ٹریں، معرفت رکھی وی، سنڄاݨدا ہاویں حسین دا حق، معرفت نال ٹریں۔ اللہ ہک زواری دے بدلے 70 مقبول حج دا ثواب عطا کریسی۔ جݙاں تیرے معصوم امام نے فرمایا، 70 حج دا ثواب، سݨݨ آلا حیران تھی کے آہدے، مولا 70؟ چھیویں امام نے فرمایا، نہ، 700۔ مولا 700؟ فرمایا، نہ، 7000۔ مولا 7000؟ فرمایا، نہ، 70,000۔ مولا ہک زواری حسین 70,000۔ امام نے فرمایا، حجاں دی تعداد مقرر نہیں، اگر اتھوں ہی حج ودھاوݨا چاہندیں، وت پیدل ٹر پو، میݙے جد مظلوم دی زواری تے جتنے قدم چیسیں ویندا، چیسیں عمرے دا ثواب، رکھسیں حج دا ثواب، چیسیں عمرے دا ثواب، رکھسیں حج۔ تے اے حجاں دی تعداد وچ فرق کیوں ہے؟ اے زوار دی معرفت تے انحصار کریندے۔ جتنی حسین دی معرفت بلند، اتنا اجر زیادہ۔ ویندا پئے اربعین چہلم کرݨ، موبائل ہے، ہتھیں سٹک ہے، ہر پول دے نال، کھمبے دے نال کھڑ کے سیلفیاں پیاں بݨدیاں۔ لنگر کھاتے ہوئے، قہوہ پیتے ہوئے، اے معرفت حسین آلی زواری نہیں۔ معرفت حسین آلی زواری ہے جݙاں نجف اچوں ٹریں کربلا آلے پاسے، اکھیں جھکیاں ہوون، ہنجوں وہندیاں پیاں ہوون، ایویں قدم چاویں جیویں سمجھیں حسین سݙیندا ٻیٹھے تے میں ٹردا پیاں۔ اے ہے معرفت آلی زواری۔ موبائل چوا ہویا، تصویراں، سیلفیاں پیاں چھکیندیاں۔ تساں نہیں ݙٹھا سوشل میڈیا دے اتے؟ نوجوانو، اپݨے آپ کوں کنٹرول کرو، اپݨیاں عبادات کوں ضائع نہ کرو۔ اے خزانہ جیڑھا اللہ نے حسین دی شکل اچ، گھبراندے تاں نہیں پئے؟ اے جیڑھا خزانہ اللہ نے حسین دی شکل اچ عطا کیتا ہے، ایندی قدر پہچاݨ، ایندی قیمت پہچاݨ۔ توں نہ سنڄݨیسیں تاں کون پہچݨیسی آ؟ میݙا محترم، اساں تاں روندے ہیں جنت واسطے، نمازاں پڑھدے ہیں جنت، حسین تاں جنت دا مالک آ۔ کہیں عالم نے ڳل نہیں کیتی، نبی نے فرمایا، سیدا شباب اہل الجنۃ، حسین تاں جوانان جنت دا سردار آ۔ جیڑھا جوانان جنت دا سردار آ، اوکوں کیا ضرورت ہئی پورا گھر کوہاوݨ دی؟ اوکوں کیا ضرورت ہئی جوان پتر مراوݨ دی؟ تہاݙا ساݙا ہر کم جنت واسطے۔ حسین کیکوں راضی کریندا رہے، کوئی مقصد آ۔ جے تساں اساں مقصد حسین نہ سنڄݨیسوں، ٻیا کون سنڄݨیسی؟ گفتگو دی آخری ڳل، میرا محترم، جݙاں گھروں ٹرے وے اس مقام واسطے، رستے اچ کوئی جوان، کوئی دوست ملا ہووے، کن پیا ویندیں؟ جواب ݙتا ہوسی، مجلس حسین۔ اگر کہیں دی فون تے کال آئی ہے، کن پیا ویندیں؟ مجلس حسین۔ اگر کہیں بزرگ کوں دوست ملے، کن پئے ویندے ہو؟ جواب ݙتا، مجلس حسین۔ انصاف نال ݙسا او جوانا، میں اپݨی قوم دے جواناں نال ڳل پیا کرینداں، عادل امام علی دے منݨ والیں، تساں اساں جئیں گناہگار اپݨی چوکھٹ اچوں نکل کے حسین دے گھر تک آؤں، جیڑھا پچھے اساں اپݨا مقصد ݙسیندے ہیں۔ جݙاں تساں تے اساں بغیر مقصد دے اپݨا گھر نہ چھوڑیندے، اوندا ہی تاں کوئی مقصد ہا جئیں مدینہ چھوڑے۔ میری قوم دا جوان نہ سوچیسی تاں کون سوچیسی؟ کیڑھی مجبوری ہس، وت کلھا ٹرے؟ نال کون ہن؟ او بھیݨاں جیڑھیاں ڈھلدی رات نانے دی قبر تے ویندی۔ وسدے ویلے جݙاں بتول ٹری آئی نا، علی دھیاں دے سراندی ونڄ کے پچھدے ہن، میݙے ٻچڑا، او میݙیاں دھیاں، کوئی حسرت ہنے تاں بابا علی حاضر ہے۔ تہاݙی ماں دنیا توں ٹر ڳئی ہے، میں بابا علی حاضر ہاں، او میݙے شرم و حیا دیاں مالک دھیاں۔ ادب دا سر جھکا کے آکھے نا، بابا دل آہدے امڑی بتول دی قبر تے ڄلوں ہاں۔ بابا دل آہدے ماں زہرا نانے دی قبر تے ڄلوں ہاں۔ فرماوے نا، انتظار کرو، اندھیریاں راتیں آوݨ ݙیو۔ تیݙے سمجھݨ دے صدقے ہاں۔ ایݙے کوئی درداں والے عزادار۔ اندھاریاں راتیں دا انتظار کرو، جݙاں اندھاریاں راتیں آویں نا، چن ٻݙݨ پئے ونڄے ہا، اڳوں علی ہووے ہا، پچھوں دھیاں ہوون ہا، پچھوں حسنین ہوون ہا۔ او جوانو، ایویں اپݨی عبا چا لہاوے ہا علی، نبی دی قبر تے چراغ ہووے ہا نا، بھڄ بھڄ ٻجھیندا ہا۔ پتر پچھے نا، بابا ڈھلدی رات اے، ݙیکھݨ آلا کوئی نہیں، رات دا اندھیر اے۔ علی فرمیندے ہن، میکوں ݙر لڳدا اے، متاں کہیں دی دید میݙیاں دھیاں دی قد تے ونڄ پووے۔ اوئے ایݙے ݙکھے رووݨ والے، اپݨے غم اچ کݙاہ نہ روو۔ کیڑھی مجبوری ہاسی، انہاں بھیݨیں کوں ڈھلدی رات نال لایس۔ کوئی سوکھیاں ٹرین علی دیاں نونہاں تے دھیاں مدینے چوں؟ تہاݙی ڈھیر ساری اے سادات دی آبادی ہے، میں ڄاݨداں۔ اللہ نے رنگ لایا نے، کوئی غریب سید کتھائیں وسدا ہووے تے ݙینہہ لہندے ایلے اوں شہر دا حاکم آکھے، ہݨے دھیاں کوں نال لا کے ٹر ونڄ۔ شریف ویسن، آکھسن، کجھ صبر چا کر، ݙینہہ لہندا پئے، رات تھیندی پئی اے۔ ایندے نال پردہ دار ہن، اڄ دی رات رہوݨ ݙے، کل ٹر ویسی آ۔ کوئی ایݙے بے حس لوگ ہانی، ٹردی رہی اے زینب۔ اجرکم علی اللہ، کہیں نہیں آکھا، توݨی اڄ دی رات ٹک پو حسین۔ مشورے تاں ݙیندے ہن، مدد کوئی نہیں کریندا اکبر دے بابے دی۔ نبی دا صحابی ہے عروہ ابن غفاری، اکھاں توں نابینا اے، کناں توں بہرا اے۔ نابینا اے، بہرا اتنا اے، بجلی دی گرج ہی نہیں سݨ سڳدا۔ لیکن روایت آہدی ہے، جݙاں 28 رجب دی رات ڈھلی ہے نا، اپݨے بستر تے ڈھئیں مار کے روندا ٻیٹھے۔ ایندے کل بیوی پچھے، ڈھلدی رات کئیں روایا ای؟ آہدے، میݙے کل نہ پچھ، توں ݙسا، اے کئیں دیاں دھیاں دے رووݨ دی آواز؟ اے کون پیاں روندیاں ہن؟ اے کیوں روائیاں ڳئین؟ ایندی بیوی ٻہہ رہی ہے، منظر ݙٹھس، ماتم کریندی ہوئی اندر ڳئی ہے۔ آہدی ہے، اڄڑ ڳئیاں ہیں بتول دیاں نونہاں تے دھیاں، برقعے پا کے، ٻال سنبھال کے، وسدے گھراں نوں تالے لا کے۔ مرحبا، دنیا دے غم وچ کݙاں نہ روویں۔ نانے دے وسدے شہر وچوں روندیاں ہوئیاں ٹریاں ویندیاں۔ او او غیرت آلی قوم، بڑے طولانی مضامین 1400 سال توں پڑھیندے آندن، ایں قوم دیاں ہنجواں نہیں رکیاں۔ او میری قوم دا جوان آ، 11 ہجری نبی دنیا توں ٹرے۔ میں ایں آکھاں، نبی دیاں اکھاں بند ہوئین، امت دیاں اکھیں کھلین۔ عجیب رنگ اچ دفن ہویا، 7 ݙینہہ تک دروازے دو ݙیہدی رہی، مکاݨ ݙیوݨ کوئی نہ آیا۔ دھیاں کوں نال چا لاوے ہا، پھڑی چا وچھاوے ہا۔ بتول زینب دیاں چھوٹیاں چھوٹیاں ٻاہیں اپݨی گردن اچ چا پاوے ہا۔ رو کے آکھیا، محمد دی دھی، تساں میکوں بابے واسطے پرچاؤ، میں تہاکوں نانے واسطے پرچاؤ۔ میں حوصلے نال پیا پڑھداں، میں ہر عزادار دے چہرے دی زیارت پیا کرینداں۔ حسین دیاں بھیݨاں دے ݙکھاں تے نہ روسیں تاں کیڑھے درداں تے روسیں؟ او مومنا، اڳلے سال اوہو روسی جیڑھا جیندا ہوسی۔ اے نعمت ملی وی محرم آلی، ہنجواں دے ذریعے اپݨے گناہ لوڑھ چھوڑ۔ غیرت آلی قوم، میں اڳلا جملہ کیویں پڑھاں؟ ایݙے درد بھرے جملن۔ ساری ݙیہاڑ ماں نال پھڑی تے ٻہہ کے روون ہا حسین دیاں بھیݨاں۔ تہاݙے علاقے چ کوئی جیݙا غریب ہووے نا تے اوندا قضیہ تھیوے، جیݙے وݙے زمیندار ہمسائے ہوون، ہک واری انہاں دے پردہ دار پرچاوݨ ویندن۔ ساݙے وسیب دا رواج ہے، لوگ ویندن جنہاں دے گھر اچ فوتگی ہووے۔ کوئی ایݙی مظلوم ہاوی مدینے چ حسین دی ماں، ہر روز پچھدی ہے، یا علی، اڄ وی کوئی آیا ہے؟ مرحبا، مرحبا، دنیا دے غم وچ کݙاں نہ روویں۔ میری کوشش ہے جو چند سطراں تیکوں طولانی انداز وچ سݨاواں۔ اور میری قوم دا غیرت مند آ، حالے ماں نال ٻہہ کے نانے دے زخم نن بھلیاں۔ جل ڳیا دروازہ، تھی ڳیا پہلو زخمی۔ ٻدھن ہا پٹیاں ماں کوں، سارا ݙینہہ روون ہا ماں دے زخماں کوں۔ بازواں چوں پکڑ کے ماں کوں مصلے تک گھن آون ہا حسین دیاں بھیݨاں۔ حالے ماں دا زخمی پہلو نئیں بھلا، یا 19ویں ماہ رمضان کوفے دا شہر، لڳ ڳئی ضرب علی کوں۔ یتیم تھی کے ولیاں عباس دیاں بھیݨاں مدینے۔ حالے بابے دا زخم نن بھلیاں، یا حسن دے جنازے چ تیراں دی بارش۔ حالے بھرا دا سرخ کفن نن بھلیاں، یا روندا ہویا حسین اندر آیا۔ بھراواں دیاں رنیاں اکھاں بھیݨیں توں چھپدیاں نئیں رہندیاں۔ پچھے بھیݨ، حسین روندا کیوں ہے؟ سید آہدے، میں دربار ونڄݨے۔ او جوانا، کوئی ایݙی ݙری ہوئی ہئی لفظ دربار کنوں زینب۔ ایویں چند قدم پچھاں ہٹ کے آہدی ہے، حسین، اوہو دربار جتھاں امڑی کئی گھنٹے کھڑی رہی ہئی۔ آفرین، آفرین۔ میں تاں دعا ہی ݙے سڳداں انہاں رووݨ آلاں کوں۔ میں تاں دعا ہی ݙے سڳداں انہاں ہنجواں وہاوݨ آلاں کوں۔ او غیرت آلی قوم، ہا بھیݨ، میں دربار ونڄݨا ضرور ہے۔ حسین، توں جو دربار ویسیں، بھیݨ تیکوں کلہا ونڄݨ ݙیسی؟ ہکل ماری نے، اکبر عباس، جلدی آؤ، آقا دربار اچ کلہا پیا ویندا نے۔ ہک ہکل ماری اے علی دی دھی، 30 ہاشمی جوان بھڄدے آندن۔ حسین دے گرد ایویں جمع تھئن جیویں 14ویں رات دے چن نال ستارے جمع ہوندن۔ اڄ مدینہ وسدا ویلے، ہک ہکل ماری اس، 30 جوان بھڄدے آئن۔ ایہا زینب ہئی، 10ویں دی ڈھلدی دیگر ہئی۔ سر تے قرآن چائی کھڑی ہئی، ہکل مار کے آہدی ہئی، کوئی ہووے آ چھڑواوے۔ علی دی دھی۔ اللہ اکبر، اللہ اکبر۔ او غیرت آلی قوم، 30 جواناں دے نال ہاشمی ہاشمی چن نال ٹردے ویندن۔ دروازے دے ٻاہروں روکا اکبر دے بابے، فرمایا، اگر دربار دا حالات سخت ہویا، میں نعرۂ تکبیر بلند کریساں۔ حالیں رک ونڄو۔ اندر ڳئے، رعب امامت توں کرسیاں چھٹیاں۔ مرݨ آلے حاکم دی اطلاع ݙتی نے، آوݨ آلے حکمران دا مطالبہ پیش کیتا نے۔ میں بڑی جلدی دے نال تاریخ کوں ایویں کوزے چ بند کریندا وینداں۔ جیڑھے جوان دا ذہن حاضر ہوسی، تیݙی عبادت رڄ ہووݨی ہے۔ غیرت آلی قوم جݙاں حسین دے اڳوں مطالبہ رکھا نے، بتول دے پتر نے کیا فرمایا؟ مثلی لا یبایع مثلا۔ میکوں ݙسا، کݙاں شریف ہی کمینہ دی بیعت کریندے رہندن؟ میں وطن چھوڑ سڳداں، سر کٹوا سڳداں، ایں بے حیا دی بیعت نہ کر سڳدا۔ نال آلے نے اشارہ کیتے، ایہو موقع ای، حسین دا سر تن نالوں جدا کر۔ انوں تلوار اٹھݨ لڳی ہے یا حسین نے آکھے، اللہ اکبر۔ 30 جوان ہن، غیرت آلی قوم، سب توں پہلے ام البنین دا پتر عباس ہے۔ زلفاں ہوا چ لہراندیاں آندیاں ہن۔ تلوار نیام وچوں کڈھی آندے، آہدے، کیندی جرات ہے، عباس ہی جیندا ہووے۔ رو لے، رو لے، محمد دی دھی دعا کریسی آ۔ عباس ہی جیندا ہووے، میݙے جیندے مظلوم دے سر دا ناں۔ غریب نے بھرا دے سینے تے ہتھ رکھا، فرمایا، مدینہ کربلا نہیں، جنگ نہیں کرݨی، او میݙا سوہݨا بھرا۔ جیڑھے مدینے چ حسین وسدا ہا، جنت چوں کپڑے آندے ہن، جنت چوں کھاݨے آندے ہن، ایݙا وسدا ہا، جبریل جھولا جھلیندا ہا، ایݙا وسدا ہا، حوراں چکیاں پیہندیاں ہن۔ جݙاں اسی مدینے چ اپݨے قتل دا ناں سݨیس نا، ایݙا رنے حسین، گھر نہیں ڳیا، سدھا نانے دی قبر آلے پاسے ٹر پئے۔ روایت آہدی ہے، جݙاں نانے دی قبر تے ڳئے نا، سݨے، ایݙا ݙکھی ہئی، انج نس آکھا، میں علی دا پتر ہاں۔ ایویں نانے دی قبر تے جھݨے تے آہدے، انا الحسین ابن فاطمہ۔ نانا، میں تیݙی دھی دا پتر حسین ہاں۔ والذی خلفتنی فی امتک، میں اوہو حسین ہاں جیکوں مہمان چھوڑ ڳیا ہاویں۔ انہم قد خذلونی وضیعونی، نانا، انہاں میݙی قدر نہیں کیتی۔ نانا، میں کلہا ودا رونداں۔ نانا، نانا، میں تنہا تھی ڳیاں۔ ضمنی، جملہ سݨے، ضمنی عندک فی ہذا الضریح، بس نانا، میکوں اتھائیں اپݨے نال قبر دی جھا ݙے۔ میں اتھائیں سمداں۔ روندے روندے حسین دی اکھ لڳی۔ عالم خواب وچ نانا ملے، منہ چمیس، آہدے، حسین، ٻچڑے پیو نال سمن ہاں ٹھردے، لیکن توں جو میݙے نال مدینے سمدیں، کربلا اکبر دی لاش کون چیسی آ؟ توں جو مدینے سمدیں، خنجر دیاں 13 ضرباں کون جھلیسی؟ آفرین، آفرین۔ چلو، دنیا دے غم وچ کݙاں نہ رووو۔ کأنی اراک عن قریب مرملا بدمائک۔ میں ݙیہدا پیاں، کربلا دے خون دے دریا چ توں ہتھ تے پیر ودا مریندیں۔ اخرج الی العراق، میݙا سوہݨا ٻچڑا مدینہ چھوڑ، عراق ونڄ۔ ان اللہ شاء ان یراک قتیلا، اللہ دی ایہا منشا ہے، توں بھیݨیں دے سامݨے کس ونڄ۔ جݙاں نانے دی قبر توں اٹھے، ہݨ اوندی قبر تے ڳئے۔ اگر تیں دل و دماغ اچ جملے کوں جھا ݙتی، جے تک جیندا رہسیں، تیݙیاں ہنجھوں آپ پوسن۔ غیرت آلی قوم نانے دی قبر توں اٹھی کے اوں قبر آلے پاسے ڳئے، جیندی قبر دا علم بغیر حسین دے ٻیا کہیں کوں کوئنا۔ سمجھ ڳئے، سمجھ ڳئے، او کون ہے؟ حسین دی ماں۔ روایت آہدی ہے، ماں دی قبر تے ٹر کے نہیں ڳیا، دوڑ پئے۔ جݙاں دوڑے کھڑ نہیں سنگا، جھݨ پئے۔ جݙاں جھݨے نا ماں دی قبر نال ایویں ستے جیویں چھوٹے ٻچے ماواں نال سمدن۔ زہرا دی قبر ہاں نال لا کے آہدے، اماں، حسین آخری سلام کرݨ۔ غریب ٻچڑے تیݙی قبر تے نہیں آوݨا۔ اماں ناراض نہ ہوویں، تیݙیاں پردہ دار دھیاں نال لئی وینداں۔ روندیں روندیں ماء دی خوشبو گھندیں گھندیں حسین کوں نندر آئی۔ ترے جواب بتول ݙتن، علیک السلام یا بنی العطشان، او میݙا تسا ٻچڑا۔ علیک السلام یا بنی المذبوح، او میݙا پھسے گردن کسݨ آلا ٻچڑا۔ علیک السلام یا بنی الصہکان، او میݙا گھوڑاں دے سنبھاں تلے پامال تھیوݨ آلا ٻچڑا۔ حسین توں جو مدینہ چھوڑی ویندیں، میں کوئی اتھائیں رہوݨے؟ میݙا اوہو وطن ہے جیں تے تیں ٹر ونڄݨے۔ اماں ناراض نہ ہوویں، تیݙیاں دھیاں نال لئی وینداں۔ غیرت آلی قوم، ختم کراواں تیݙی انتظار۔ حسین گھر آئے، دروازہ بھاری نظر آئے۔ پچھدے کون ہو دروازے تے؟ جواب ملا، حسین تیݙیاں تریہے بھیݨاں، تیݙیاں تریہے بھیݨاں دروازے تے آئیاں کھڑیاں ہیں۔ دروازہ کھلے تے بھیݨ پچھے، دربار دا کے حال آ؟ سید آہدے، زینب بھیݨ، نانے دا دین نہیں بچدا۔ آہدی ہے، حسین کوئی علاج ہی ہے جو نانے دا دین بچ ونڄے؟ سݨے، سید آہدے، جے بھرا نہ بچاویں، جے بھرا نہ بچاویں تاں نانے دا دین بچ ویسی آ۔ ایویں بھرا دے ڳل اچ ٻانہہ پا کے آہدی ہے، گھبرا نہیں، سر توں ݙے، چادر میں ݙیندی آں۔ رو لئے، رو لئے، اوں جوانی دا کوئی فائدہ نہیں جیڑھی علی دیاں دھیاں دی غربت تے نہ رووے۔ ویہڑے اچ آ کھڑئی حسین، سر تے رکھیس غربت دی ٻانہہ، ہکل ماریے، کربلا دے غریب سݨاواں۔ فرمیندن، میݙے ٻچڑے، میݙیاں دھیاں، میݙے پتر، میں وطن چھوڑی وینداں۔ کون ہے جیڑھا میݙے نال عراق ویسی؟ او جوان آ، ہک 22 سالاں دا جوان ہے، جیندا ناں سجاد ہے۔ ایویں بھڄدا آئے، آہدے، بابا، کوئی ونڄے نہ ونڄے، سجاد حاضر آئی۔ مرحبا۔ جوانا، تئیں جملے کوں سمجھ گھدا، تیری عبادت ہو ونڄݨے۔ غریب نے ٻچڑے کوں ہاں نال لائے، فرمیندن، سجاد، توں میݙا وݙا پتر ہاویں، تیݙا ایویں حق بݨدا ہا۔ میں کربلا چ دو جہاد کرݨن، ہک وݙا جہاد ہے، ہک چھوٹا جہاد ہے۔ ٻچڑا، توں کیڑھا جہاد کریسیں؟ آہدے، بابا، میں تیݙا وݙا پتر ہاں، میں وݙا جہاد کریساں۔ لیکن بابا، اتنا ݙسا، وݙا جہاد کیکوں آہدن، چھوٹا کیکوں آہدن؟ سݨسو جوانو، سید آہدے، ٻچڑا، کربلا دا میدان ہووے، ترائے ݙینہاں دی تریہہ ہووے، سارا ݙینہہ لاشاں دا چاوݨا، بھڄدے گھوڑے توں جھݨ ونڄݨا، لاشاں تے گھوڑاں دا بھڄ ونڄݨا، ترائے ݙینہاں تک لاشاں دا دھپ تے رہ ونڄݨا، کفن دا نہ ملݨا، سجاد، اے چھوٹا جہاد اے۔ ایویں جگر تے ہتھ رکھ کے ٻہندا، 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 آہدے، ماء دی چادر دا ناں ای، وݙا جہاد کیکوں آہدن؟ سید آہدے، شام غریباں لہہ پووے، شمر خیمہ چا ونڄے، زینب دی چادر دا لہہ ونڄݨا، پھپھیاں دے والاں دا کھل ونڄݨا، اکھیں نال اے منظر ݙیکھݨا، سجاد، اے وݙا جہاد۔ او جوان، میں لفظ بدلدا پیاں، میں لفظ بدلدا پیاں، وݙا جہاد کیکوں آہدن؟ میں آہداں شام دا بازار ہووے، بدمعاشاں دی بھیڑ ہووے، پتھراں دی بارش لہندی پئی ہووے، زینب دے ہتھ اچ رسیاں ہوون۔ جملہ سݨے، جملہ سݨے۔ نال ماء یا بھیݨ مجلس تے آوے، اللہ نہ کرے بھیڑ ہووے، تیݙی ماء جھݨ ونڄے، سب توں پہلے پتر اٹھیندا ہے، بھتریجا اٹھیندا ہے۔ ایݙا مجبور ہئی سجاد، جݙاں شام دے بازار اچ زینب جھݨیے، سجاد دے ہتھ ٻدھے ہوئے ہن، حسرت دی نگاہ نال زینب دو ݙیہدا ہا۔ اللہ صحت ݙے سیدہ، اللہ صحت ݙے۔ اللہ تعالیٰ مرحومین دے درجات بلند فرماوے۔ وݙا جہاد۔ کہیں کوں آہدن غیرت آلی قوم، تہاݙا مشاہدہ ہوسی، اگر کوئی میݙا اہل سنت بھرا آیا ٻیٹھا ہے، شہیداں دا ماتم نہیں ہوندا۔ اساں اس ڳالھوں نہیں روندے جو حسین شہید ہو ڳئے۔ آ تیکوں میں ݙساواں، اساں بھیݨاں کوں نال رلا کے روندے کیوں ودے ہیں؟ جݙاں بلند مقام توں کوئی پتھر مار